این زندگی ما بیخی خراب است دیگه. خدا که به چشم دیده باشیم کمک کار که ما ندیده به او خدای پاک معلوم. بسم الله الرحمن الرحیم. دوستان عزیز، ما امروز با ولایت زیبای لوگر آمدیم. مختصرا با یک چند برادر و چند خواهر صحبت میکنیم، از وضعیت اقتصادی اینا با خبر شویم. خب تاسو خیلی است برو جوړی کړل معنی نه سه کاروبار اقتصادی مشکلات وایي اقتصادي خو دا مشکلات چې کاروبار نس کولای، بس کور سرپرست هم گیو او د شنور د لاسونه نست دواړه کټ دي او د کاروبار سو کاله کیږي چې دا کټ شوی دی او لاس کاله پکې شو لاس کاله بیا څوک په کور کې کار کوي سا اولاد لکه خپل کار کوو خو چې لګ لګ مثال او کارګزار الله تعالی سم ستونزې حل کړي ورجان امين مننه. بیادر جان به خدا که در خانه ما چیز داشته باشیم، یک بچه بیکار است بیخی در خانه است، دو وقت دو وظیفه وقت بال بیخی در خانه است که نه وظیفه داره نه کار داره نه زندگی داره، زن داره یک سه تک اولاد داره، پنوش به خدا خود مثل یک دختره که مثل بیوه هستم، یعنی چی نداریم آمده چیز دیگه. الهی خیر ببینن جان جورتان بده که نیر بخش ما داده این الهی خوبی خدا قدتان باشه، اگه نه به خدا که به چشم دیده باشیم کمک کار که ما ندیده به او خدای پاک معلوم. این زندگی ما بیخی خراب است دیگه. خداوند مشکلتان حل الهی آمین. کی سرپرست خانه‌تان چند نفر هستین؟ پدرش 5 نفر هستیم. چطور است وضعیت اقتصادی؟ خوب است، حالت وضعیت ما خوب نیست، چیز نداریم نخری. خوب. شوهرتان چیکار میکنه؟ در ایران حالا مزدکاری میکند. مزدکاری میکنه. با خیر استفاده کنید. خیر باشه. خوب هستین شما؟ شکر سلامت. این بچه که تان است؟ این بچه ماست. در ارتباط با وضعیت اقتصادیتان بگین تنها شما در خانه کار میکنین؟ تنها هستم. چند فرزند دارین؟ 4 فرزند است، از جمله 2 تا اشمایی، بس یکی تا پیش روی تن و حضور داره، یکی هم در خانه است. یا از امو تولد نه این تکلیف قلبی داشت، باز عملیات شده در هندوستان، بعد از عملیات این تو از پای مانده. مشکل تان حل کنه. سوک په کور کې کار کوي استا او سو کسانی از مشکل اقتصادي مشکلات وایي د موږ اقتصادي مشکل دار چې څوک کار نه کوي، ما پلار ما یو برا او زه پلار ما سرزم یو زه ته کار کوي نه زه کار نه کوم، زه مکتب وایم. او ته مکتب وایي سو کار کوي کور کې بیا موږ کور کې څوک کار نه کوي. خو بیا دغه مصرف د کور اقتصادي سوک دا مې ترونه دي هغوی کار کوي او